السلام عليڪم ورحمة الله وبرڪاته پروگرام آهي فلاح آخرت ۽ آئون آهيان شفيع محمد لاکو الحمد لله رب العالمين الصلوة والسلام علي رسوله الڪريم ناظرين ڪرام توهان سان منهنجو هر جمعي تي رابطو ٿيندو آهي پنجين بجي هي ساڳو پروگرام وري سڀاڻي صبح جو يعني ڇنڇر ڏينهن صبح جو ستين بجي رپيٽ ٿيندو آهي هي لائيو پروگرام آ اسان اڳ ۾ هن کي رڪارڊ ڪون ٿا ڪيون الله جا لک احسان آهن ڇاڪاڻ قرآن شريف هڪڙو اهڙو علم آ جنهن ۾ توهان کي احتياط جي ضرورت ناهي جيڪڏهن توهان قرآن جي اندر رهي ڳالهه ڪيو ٿا ته ڪا پرواهه ڪانهي ڪا نحمده و نصلي علي رسول الڪريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قرآن شريف جي باري ۾ اصل ۾ ڇا آهي ته جڏهن انسان کي الله سائين پيدا ڪيو ته اڳئين وقت کان وڍي الله تعاليٰ انسانن کي ڇاڪاڻ ته پاور ڏنو اٿس نه ته سٺو ڪن، برو ڪن، خون ڪن، ڪنهن جي زندگي بچائن ته ايڏا خطرناڪ پاور ڏئي انسان کي موڪليائين ته انهن انسانن کي سڌي رستي ڏيکارڻ لاء نبي به موڪليندو هو ۽ ان سان گڏ ڪتاب به موڪليندو هو جنهن کي ماڻهو پڙهن ڇو ته نبي هر وقت جاء تي هر هنڌ ته موجود ڪونه هوندو، اهو اچي الله جو قرآن متعارف ڪرائيندو هو ته مون کان پوء توهان هن مان سڌو رستو حاصل ڪجو. ليڪن ڇا ٿيندو هو ته سائنس ٽيڪنالاجي جيڪا اڳئين وقت ۾ هوندي هئي ته جڏهن اڳئين زماني ۾ ڪي ڪتاب ايندا ها ته پهرين ته لکندا ڪونه ها ميمريء مان پڙهندا هئا يا جيڪڏهن هڪ ٻه ڪاپي به کڻي ٿي ويندي هئي ته عام ماڻهن تائين قرآن پهچندو جيئن ڏسو بائيبل آ هاڻي بائبل هاڻي ٿو پرنٽ ٿئي نه نه ته ڪٿي هوندو وري يهودين جو زبير جيڪو زبور جيڪو هو اهو به ائين هوندو هو ليڪن نبي ڪريم صلي الله عليه وسلم جي وقت ۾ الله تعالي ٻه شيون ڪيون هڪڙو ته قرآن کي حفظ ڪرڻ آسان ڪيائين ستن سالن جو ٽن سالن جو چئن بلڪه شيعا حضرات جو جيڪي ٻار آهن ايران ۾ اهي ته ننڍي عمر ۾ ايڏو ٿا قرآن جا حافظ ٿي وڃن جو مونکي حيرت وٺي ٿي وڃي ته هڪڙو ته حفظ ٿي ٿو وڃي آساني سان، ٻيو پرنٽنگ اچي وئي تنهنجي ڪري قرآن جون لکين ڪروڙين ڪاپيون ماڻهن ۾ موجود آهن، هاڻي ڪير به هن جي زير زبر کي چينج نٿو ڪري سگهي. جڏهن قرآن محفوظ ٿي ويو ته هاڻي نبي جي ضرورت ڪانهي ڪا، تنهنجي ڪري ان قرآن جي حفاظت جي محابي نبي ڪريم صلي الله عليه وسلم آخري نبي آ هن دنيا جو. باقي الله تعاليٰ جي پنهنجي دعويٰ آهي ته لقد جئناهم بڪتاب اسان بيشڪ توهان کي اهڙو هڪڙو ڪتاب ڏنو آهي ۽ ان کي توهان کي محفوظ ڪري ڏنو آهي فصلناه علي علم جيڪو الله چئي ٿو منهنجو مان ڊزائنر آهيان ڪائنات جو مان پنهنجي علم جي زور تي ان ۾ هر شيء کولي بيان ڪئي آهي جنهن ۾ هدًا ورحمة جنهن ۾ هدايت آهي توهان جي جنت حاصل ڪرڻ جو طريقو آهي، جهنم کان بچڻ جو طريقو آهي، ورحمة لقوم يومنون جيڪو ان تي ايمان آڻيندو انهن جي لاء ته اهو گائيڊ وڏي زبردست ۽ فائديمند آهي. اڄ جيڪو منهنجو موضوع آهي اهو آهي هيء جيڪا پيشاني آهي انهيء جي اهميت ڪهڙي آهي قرآن ۾ انهيء کي چئي ٿو بسيماهم هي سيما آهي جنهن کي فور هيڊ چئبو آهي. اڄ منهنجو موضوع اهو آهي ته هن قرآن ۾ بار بار اسان جو هي جيڪو فرنٽل لوب آهي جيڪو سامهون وارو ان جي ڪهڙي اهميت آهي جو الله سائين ان کي بسيماهم کي استعمال ٿو ڪري. باقي مان توهان کي ٻڌايان ٿو ته الله تعالي اسان کي چئي ٿو ته جيڪڏهن توهان الله جي رستي ۾ جيڪو خرچ ڪيو ٿا وما انفقتم من نفقة جيڪڏهن توهان الله جي رستي ۾ ڪنهن کي ڏيو ٿا او نذرتم من نذر يا ڪنهن کي ڏيڻ جي باس باسيو ٿا ته مان تنهنجي مدد ڪندس پگهار ملندي ته مان ڏيندس وغيره وغيره فان الله يعلمه ته الله اهو سڄو نوٽ ڪري ٿو ڄاڻي ٿو وما للظالمين من انصار باقي جيڪو ماڻهو ظلم ٿو ڪري ڦر ٿو ڪري جيڪو آهي سو انهن جو ڪو مددگار ڪونهي ڪو انهن جي دعائين قبول ڪونه پونديون. راشي آهن، ٺڳ آهن، چور آهن، انهن جي ڪا دعا الله قبول نه ڪندو آهي جڏهن انهن کي تڪليف ايندي. هاڻي جيڪا پيشاني آهي اڄ مان هن تي اچان ٿو. اها پيشاني ڇا آهي؟ اها هڪڙي ٽيڪنيڪ آهي جيڪا انوزيبل هن مان ريز نڪرن ٿا جنهن مان لميٽيڊ انداز ۾ اسان هن دنيا ۾ ان کان يوز ڪري سگهون ٿا. مان قرآن مان ڏسيانو ٿو. الله فرمائي ٿو للفقراء الذين احصروا في سبيل الله خيرات ڪنهن کي ڏجي؟ اهڙن فقيرن کي جيڪي ڪنهن سبب جي ڪري ڌنڌو ڪري نٿا سگهن. لا يستطيعون ضربا في الارض نه ڪو ڪو واپار ڪري ٿا سگهن دنيا ۾ وڃي. ليڪن فقير ڇا کي چئبو آهي؟ فقير اهو ناهي جيڪو پني، هي جيڪي پنڻ وارا آهن فقير ناهن. فقير اهو انسان آهي جنهن جي انڪم ايتري آهي جو هن جي ضرورتن جي ففٽي پرسينٽ کان به گهٽ آهي. جيڪڏهن توهان جي گهر جي ضرورت 5000 آهي ته هو اڍائي هزار کان به گهٽ ٿو ڪمائي پوء 15 سو ٿو ڪمائي 2000 ٿو ڪمائي. وري مسڪين انهيء کي چئبو آهي جي جيڪڏهن توهان جي ضرورت 5000 آهي ته ضرورت کان گهٽ ٿو ڪمائي پر اڌ کان وڌيڪ ٿو ڪمائي معنيٰ پوء 3000 ساڍا ٽي اهو مسڪين آهي. ته اسلام ۾ پنڻ ته آهي ئي ڪونه ته فقير اهو آ جيڪو ڪنهن سبب جي ڪري، ٻه ٽي سبب آهن، الله جي رستي ۾ روڪيل آهن، مثال طور ٽنگ کان منڊو آ يا ڪو بيمار آ يا ٻيو ڪنهن سبب جي ڪري ڪو ڌنڌو نٿو ڪري سگهي ليڪن اهي اسلام ۾ پنڻ ته آهي ئي ڪونه ته اهو فقير به توهان کان پنندو ڪونه پر يحسبهم جاهل اغنياء من التعفف ليڪن اسان ۾ آهن هڪڙا جاهل ڪهڙا جاهل جنهن جو هي جيڪو فرنٽل لوب آ اهو ٽڪي جو ڪم ڪونه ٿو ڪري ۽ اهو ان جو ان جو ان مان جيڪي ريز نڪرن ٿا انويزيبل ريز اهي الله جي دين آ جنهن کي الله ڏي پر ڪنهن کي ڏي ٿو مان ٻڌايان ٿو ته چئي ٿو ته اهو جيڪو فقير آ يحسبهم جاهل جيڪو جاهل آ جنهن کي فرنٽل لوب الله تائين انهيء ريزن مان ڪو فائدو نٿو وٺي سگهي، اغنياء من التعفف سمجهندو ته پئسي وارو تڏهن ته پني ڪونه ٿو. معنيٰ هڪڙو فقير ماڻهو آ، غريب ماڻهو آ، سوال نٿو ڪري، پني نٿو ته ماڻهو چوندو پئسي وارو آ. تعرفهم بسيماهم ليڪن اي انسان، اي عقل وارا، اي سياڻا جنهن سان تنهنجي الله جي رحمت آ، تون سڃاڻي، توهان سڃاڻي وٺندؤ هن کي به سيما پنهنجي فرنٽل لوب جي ريز مان، معنيٰ توهان هنن کي جو نهاريندؤ نه، هو توهان ڏي ڏسندا ته هنن جي لوب، فرنٽل لوب جيڪو مٿي مغز جو اڳيون حصو آهي، انهيء مان اهڙا هميشه ريز نڪرندا جيڪي توهان جي دماغ ۾ ايندا ۽ توهان کي يڪدم فيلنگ اچي ويندي، گهري ڪونه ٿو پر هن کي ضرورت آهي، ڇو ته اهي ڪهڙا آهن ماڻهو، لا يسئل الناس الحافا، اهي چنبڙن ڪونه ٿا پنڻ جي لاء، ڪنهن ماڻهوء جي پويان ڪونه ٿا پون. ته هاڻي اسان کي خبر پئي ته اهو جيڪو جيڪو اسان ڪنهن کي سندس پيشانيء مان سڃاڻي وٺون ٿا، اها هڪڙا ريز آهن جيڪي نڪرن ٿا ۽ الله تعاليٰ جنهن کي ڏئي. پر آخرت ۾ اهو فرنٽلو فل اسڪيل ڪم ڪندو. توهان کي ڪنهن سان ڳالهائڻ جي ضرورت ناهي، توهان شڪل مان هن کي سڃاڻي وٺندو هي فلاڻو آهي. قرآن ۾ اڳتي اچو. هاڻي هي جيڪو آهي نه key roles of frontal lobe in face processing هي جيڪا پيشانيء جو اڳيون حصو آهي اهو فيس پروسيسنگ ۾ ڪي رول ٿو ادا ڪري سائنٽيفڪلي. هي جيڪو اڳيون ڏسو portion frontal lobe plays a role in planning for future actions and communicating هي جيڪو پورشن آهي دماغ جو اهو فيوچر ايڪشن ۽ ڪميونيڪيٽنگ ۾ پلاننگ ڪري ٿو ۽ ان کان علاوه اهو ڇا ٿو ڪري لنڪس فيسز ٽو نيمز معنيٰ توهان ان فرنٽل لوب مان هن جا ريز نڪرندا يڪدم توهان کي ان ماڻهوء کي ياد اچي ويندو ته هي ڪير آهي يا ڪهڙي قسم جو ماڻهو آهي frontal link faces to names, occupations and memories ۽ انهيء کان علاوه هن فرنٽل لوب جا وڏا قسم آهن ته frontal lobe is the home of much of what makes us human اصل اسان انسان آهيون هن فرنٽل لوب جي ڪامبينيشن جي ڪري ۽ it plays a role in everything from movement to intelligence help us anticipate the consequences of our actions and aids in planning of future معنيٰ هي سڄو ڪم ٿو ڪري اهو آهي سيما جيڪي چئي ٿو نه توهان فقير جيڪو آهي توهان کي پني نٿو پر توهان هن جي ان پيشانيء مان جيڪو فرنٽ لوب مان ريز نڪرن ٿا انهيء مان توهان هن کي سڃاڻي وٺندو ته فرنٽ لوب جا فنڪشنز ڪهڙا آهن motor control thinking memory reasoning self control maintaining social expectation planning ۽ thinking اهو آهي فرنٽ لوب جيڪو قرآن ۾ اچي ٿو تنهن جي ڪري جيڪو آهي سو ميموري ريٽريول ان جا گهڻا فنڪشن آهن. هاڻي اچون ٿا الله تعالي ٿو چئي ته ڏسو ڪذالڪ يبين الله لڪم الآيات چئي ٿو ڏسو مان قرآن ۾ توهان کي ڪيئن آيتون چٽيون ڪري سمجهايان ٿو لعلڪم تتفڪرون ته جيئن توهان سوچو. ياد رکو قرآن پاڪ جي جيڪا لفظي معنيٰ آهي صرف لفظي معنيٰ اها به جيڪڏهن توهان ان کي پڙهندؤ ته توهان تي انفارميشن اچي ويندي الله جي ۽ اها انفارميشن ايتري آهي جيڪڏهن توهان ان تي عمل ڪندؤ ته توهان جنت ۾ هليا ويندؤ پر وري ٻيون ليولس آهن هائر ليول آهن لفظي معنيٰ کان ٿورو وري ايڊوانس ان کي ڊيپ ٿنڪنگ ته وري اهو جنت جا درجا آهن سو درجن تائين مٿي ويندو ماڻهو ليڪن صرف لفظي معنيٰ معنيٰ هڪڙو ٻڪرار مينهن چارڻ وارو جيڪڏهن توهان پڙهي نٿو سگهي رڳو قرآن جي لفظي معنيٰ هاڻي مثال طور مان چوان ٿو ادا هيڏي ٻڪرارو هيڏي اچو مان ٻڌايان ٿو الله ٿو چئي ته هن قرآن ۾ الله توهان جي لاء چٽيون نشانيون بيان ڪري ٿو ته جيئن من سمجهو هاڻي مونکي ٻڌايو ته اها جيڪا مان سنڌي ڳالهائي ٻڪرار نه سمجهندو ميهار ڪونه سمجهندو هڪڙو اڻ پڙهيل ماڻهو نه سمجهندو ته مان ڇا ٿو چوان اها ئي الله ڳالهه ٿو ڪري ته هن جي لاء توهان کي عالمن جي ضرورت ڪانهي هن جي لاء تفسير جي به ضرورت ڪانهي ڪا تفسيرون ته هڪڙي قسم جو ٺاهيو اٿن معنيٰ الله تعاليٰ جي انفارميشن ڄڻ پوري ڪانهي سو ان کي مڪمل ٿا ڪن ان جي مرضي آهي بهرحال تنهن جي ڪري جيڪو آهي سو نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو آهي ته. اڳتي قرآن ته وعباد الرحمان الذين يمشون علي الارض هونا پهرين ڳالهه ته هن قرآن جي لفظي معنيٰ مان توهان کي اثر پوندو پر اهي الله جا ٻانهن جون ڪجهه نشانيون آهن. عباد الرحمان اهي آهن الله جا ٻانها جيڪي زمين تي هلن ٿا نوڙت سان معنيٰ ٽيڳر نه ڪن. هاڻي ماڻهو ٽيڳر ڇو ڪندو آهي؟ وڏي گاڏيء مان لنگهندو ٽيڳر ڪندو، پاڻ کي رئيس سمجهندو ٽيڳر سمجهندو ۽ چوندو ته ماڻهو مون کي پيري ۾ وڙهن. الا خدا جي ان تي مار پوي جيڪو ان انتظار ۾ ٿو ويهي ته ماڻهو مون کي پيري پون نوڙن. ڇا تون خدا ته ڪونهين ڪونه جو تون ماڻهن کي نوڙائين ٿو. نبي ڪريم صلي الله عليه وسلم ڪڏهن پاڻ ماڻهن کي آڏو نه نوڙايو ۽ توهان جيڪو سو اچي بس پيرن تي هٿ ٿا رکرايو ۽ گوڏن تي هٿ ٿا رکرايو ته توهان عباد الرحمان ناهيو. جيڪي ماڻهو چون ٿا ته مون کي جهڪي ملن اهي الله جا ٻانها ناهن. الله جا ٻانها اهي آهن جيڪي زمين تي نوڙ سان پاڻ هلن ٿا، واذا خاطبهم الجاهلون قالوا سلاما جيڪڏهن بي عقل انهن سان گفتگو ڪن ٿا ته انهن کي وڙهن ڪونه ٿا بلڪ چون ٿا ته سلامت هجو. ڪير هن الله جا ٻانها؟ والذين يبيتون لربهم سجدا وقياما اهي آهن جيڪي تهجد تي اٿن ٿا، ٽين بجي ان جي اک کلي ٿي وڃي. ياد رکو! ٽين بجي رات جو اٿڻ هر مذهب ۾ آ. جيڪي به ٿورا به الله سان جيئن توهان جو تعلق قائم ٿيندو نه توهان جي ٽين بجي اک کلي ويندي ۽ ۽ اهڙي اک فريش کلندي ڄڻ ڪي توهان صبح جو ننڊ ۾ اٿو ٿا. بريڪ وٺون ٿا پوء اڳتي مان توهان کي ٻڌايان ٿو. ڪرايو زيارت پنهنجي ڪرايو زيارت پنهنجي ڪرايو. جي السلام عليڪم ورحمة الله وبرڪاته پروگرام فلاح آخرت ۾ وري ڀليڪار مان آيت قرآن جي پڙهي پئي ته بسم الله الرحمٰن الرحيم والذين يبيتون لربهم سجدا وقياما يعني اهڙا ماڻهو جيڪي رات جو الله کي سجدا ڪن ٿا ۽ نمازون پڙهن ٿا. هاڻي اهو جيڪو آهي نه هيبٽ اها الله تعاليٰ نيڪ ماڻهن کي ڏيندو آهي ۽ نيڪ هر مذهب ۾ رهيا آهن ۽ مان اسٽڊي ڪئي آهي ته ٽين کان پنجين تائين اهي ماڻهو پوء چاهي هندو آهن، پارسي آهن، عيسائي آهن انهن ۾ جيڪي به نيڪ ماڻهو آهن جيڪي هئا ان وقت ۾ انهن کي هن ٽين بجي اک کلي ٿي وڃي ۽ پنجين تائين هو الله جي عبادت ڪن ٿا. پوء وري پنجين ڇهين بجي کان پوء وري سمهي پون ٿا ته چئي ٿو اهي ماڻهو آهن الله وارا جيڪي رات جو سجدو ڪن ٿا ۽ قيام ڪن ٿا. والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم ۽ پوء انهيء ئي ٽائيم تي ۽ ٻين ٽائيمن تي پر خاص طور انهيء ٽائيم تي تهجد تي الله کي چون ٿا الله سائين ڳالهه ٻڌ اسين ٻانهون ٿا ٻڌون اسان کي دوزخ جي عذاب کان بچائجانء. ان عذاب ڪان غراما، چين ته اسان جو قرآن ۾ هن جهنم جا جيڪي پارٽس ڏسون ٿا يا جنهن قسم جا عذاب ٿين ٿا اسان اها وڏي چٽي آهي اسان سمجهي آيون انها ساعت مستقرا و مقاما ۽ جهنم ۾ رهڻ ٽائيم گذارڻ بڇڙو گهر آهي بڇڙي جاء آهي تنهنجي ڪري اسان توکان انهي جي باري ۾ معافي ٿا گهرون وري الله تعالي فرمائي ٿو ته اهي جيڪي نيڪ ٻانها آهن ان جي ٻي ڪهڙي خ والذين اذا انفقوا لم يسرفوا ٻيو منهنجا الله جا ٻانها منهنجي ڏنل پراپرٽي ضايع نه ٿا ڪن معنيٰ ناچن ۾ شرابن ۾ غلط ڪمن ۾ هروڀرو شو بازيء ۾ بلڪه شو بازيء لاء ڪا به بنگلو به نه ٺهرائجي شو بازيء لاء گاڏي به نه وٺجي وٺو گاڏي سٺي وٺو بلڪل فنڪشنل هجي بيهي نه وڃي پر انهيء لاء وٺان ته ماڻهو چون ته واهه جي گاڏي ورتي اٿن اهو ماڻهو جنت ۾ ڪونه ويندو والذي اذا انفقوا لم يسرفوا اهي جيڪي اجايو خرچ نٿا ڪن ولم يقتروا پر ڪنجوس به نه ٿين ائين نه ته ڪروڙ پيا آهن وري قميص ڦاٽل پيو پائي هلي ته متان مون کان مون کي مٽ مائٽ ڪو گهري ائين ناهي ولم يقتروا وڪان بين ذلڪ قواما بلڪه وچ جو رستو وٺن ٿا نه شوبازي نه ڪنجوسي وري آهي والذين لا يدعون مع الله الها آخر وري ان جي ٻي ڳالهه آهي ته الله سان گڏ ٻئي ڪنهن کي نٿا سڏين، ڪنهن مئل کي نٿا سڏين، ڪنهن قبرن واري کان، ڇاڪاڻ ته ڏسو نه الله پاڪ چئي ٿو مان توهان جي ساهه جي رڳ کان ويجهو آهيان، ويجهو ٿي ويو ۽ وري چئي ٿو ته هر شيء پراپرٽي منهنجي آهي، هاڻي جنهن جي هٿ ۾ پراپرٽي، جيڪو مون کي ساهه جي رڳ کان ويجهو، جيڪو مان لفظ ڳالهايان تڏهن ٻڌي ٿو، جي دل سان سوچيان ٿو ته اهو ٻڌي ٿو، يا خيال آڻيان اهو ٻڌي ٿو ته ايڏي الله تعاليٰ فيصلي ڏيڻ کان پوء به مان اهڙي کان وڃي گهران جنهن جي مون کي گرنٽي ڪانهي ته ٻڌي ٿو يا ڪونه ٿو ٻڌي ۽ واقعي ڪونه ٿا ٻڌن ڇو ته الله جا جيڪي به نيڪ ٻانها آهن اهي سڀئي هن وقت جنت ۾ آهن ليڪن اڃا اتي انهن کي پزيشن نه ملندي هن وقت هو سائي پکيء ۾ انهن جو روح پيل آهي ۽ جنت جي وڻن تي وڃن ٿا کائن ٿا پين ٿا توهان مون کي چوندو يار لاکا صاحب تو ڪٿان انفارميشن آندي آهي مان چوندس بابا سائين. انفارميشن مان ته قرآن مان ٿو ڪڍان يا الله جي رسول نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو آ ته نيڪ ماڻهو جڏهن جيئن مرن ٿا ته ان جي روح کي سائي پکي ۾ وجهي جنت ۾ ڇڏيو ٿو وڃي ۽ جيڪي وري نڀاڳ آهن انهن کي ڪاري پکي ۾ وجهي جهنم ۾ ڇڏيو ٿو وڃي. هاڻي ٻنهي پکين کي پزيشن ڪانه ملندي. نه ڪو ڪاري پکيء کي جهنم ۾ ساڙيو ويندو نه ان کي گندو پاڻي پياريو ويندو اهو صرف مينٽل ٽارچر انهن کي ٽوئر ڪرائبي. جنت واري کي پرندي جي حد تائين، سبز پکيء جي حد تائين ته کائڻ پيئڻ ملي ٿو پر هن کي گهر ڏيکاربا، پزيشن ڏيکاربي پر ملندس ڪانه اها ملندي جڏهن جسم ملندس. تنهن جي ڪري الله فرمائي ٿو جڏهن الله ايڏو ويجهو آ ته پوء انهيء کان چئبو مينٽل ڪيس آ نه جو اهڙي الله کي ڇڏي اهڙي کان ٿو گهري جيڪو قبر ۾ آهي ئي ڪونه. والذين لا يدعون مع الله الها آخر اهي الله جا ٻانها الله سان گڏ ٻئي ڪنهن به هسيء کي نٿا سڏين ولا يقتلون النفس التي حرم الله الا بالحق ۽ هروڀرو خون ڪونه ٿا ڪن، بي ڏوهن کي مارائين ڪونه ٿا، بي ڏوهن کي مارين ڪونه ٿا، ولا يزنون ۽ پنهنجي گهر واريء کان ٻاهر وڃي زنا ڪونه ٿا ڪن. سمجهيا سائين ڇاڪاڻ ته هي جيڪو زنا جو عمل آ اهو ٻار کي پروڊيوس ٿو ڪري. هاڻي جيڪڏهن هڪڙو ماڻهو مان سڃاڻان ٿو منهنجي ڳوٺ ۾ هڪڙو وڏو ماڻهو هوندو هو زنائون ڪندو هو پوء انهن کي ماين کي ٻار ڄمندا پوء انهن اصلي ٻارن سان شڪل ملندي آهن پر هنن جو ڪير پرگهور ڪو ويچارا وڇڙي ويا فقير ٿي ويا هليا ويا تنهن جي ڪري اها زنا صرف اها پروڊيوس ٿي ڪري هڪڙي اهڙي شيء کي جيڪي ڪير اون نه ڪندو حالانڪه هو پراپرٽي جو مالڪ ٿئي ٿو وڏو ڏوهه آهي اهو وڏو تنهن جي ڪري ٿئي ٿو ته اهي جيڪي زنا نه ٿا ڪن ومن يفعل ذلک يلق اثاما جي انهن مان ڪو به اهڙو ڪم ڪندو ته سخت عذاب لهندو هاڻي اهو قرآن ٿو سمجهائي نه ماڻهن کي الله فرمائي ٿو ليڪن اها آهي سمجهه جي ڳالهه يؤتي الحڪمت من يشاء اها سمجهه جي ڳالهه جيڪو گهرندو آهي تنهن کي الله ڏيندو ته توهان گهرو نه الله سائين مون کي پنهنجي سمجهه عطا فرماء تهجد ۾ چئو الله سائين مون کي سمجهه هاڻي ٻڌايو جيڪڏهن توهان نيڪ ٿيندؤ ته ڇا توهان کي ماني نه وڻندي ڇا نيڪ ٿيندؤ ته توهان کي ڇا مڇيء مان مزو نه ايندو ڇا نيڪ ٿيندؤ ته پنهنجي گهر واريء ڏي ڪونه ويندؤ توهان سڀ اهي شيون ڪندؤ جيڪي پر توهان کي وڌيڪ لائيف انجواء ڪندؤ ته الله کان گهرو ته الله سائين اسان کي حڪمت ڏي يؤتي الحڪمت من يشاء من يؤت الحڪمت فقد اوتي خيرا ڪثيرا جنهن کي الله تعاليٰ اها سمجهه ڏني ته خير ڪثير ڏئي ڇڏيائينس وما يذڪر الا اولو الالباب ليڪن اها الله کان گهرندا اهي جيڪي سياڻا هوندا سياڻا اهي آهن جيڪي بيلنس ڪري ٿا هلن سياڻا اهي آهن جيڪي عقل سان هلن ٿا ۽ جيڪڏهن انسان جڏهن عقل ڇڏي ٿو پوء جانور ٿي ٿو وڃي پوء زنائون ڪندو چوريون ڪندو رشوت کائيندو ماڻهو مارائيندو پوء حيوان آ ته الله کي چئي ٿو سمجهه وارن کان سواء ٻيو ڪو نصيحت نه مڃيندو. هاڻي توهان کي مثال ٿو ڏيان. حساب ڪتاب ٿي ويو. هڪڙا جنت ۾ پهتا ۽ هڪڙا جهنم ۾ پهتا. وري وچ تي هڪڙو وڏو ميدان آ جيڪي نه جهنم ۾ آهن نه جنت اهي ڪير آهن؟ اصحاب الاعراف اهي اهي آهن جن نيڪيون ۽ بديون برابر ٿي ويون. نيڪيون بديون برابر ٿي ويون. هاڻي جي هڪڙي نيڪي هجي ها ته جنت. نيڪي ڇا آهي؟ ڪنهن سان مشڪي ڳالهائڻ. ڪنهن سان ادب سان ڳالهائڻ اها هڪڙي نيڪي آهي ۽ ڪنهن سان ٽيڳر ڪري ڳالهائڻ ۽ هيئن ڪري ڳالهائڻ ۽ هن کي هٿ ائين چٻو ڏيڻ اها بدي آهي اها تارازي ۾ تري ٿي ته هي جيڪي جنت هاڻي ڊائلاگ ٿو هلي جنتين جي وچ ۾ جهنم جي وچ ۾ ۽ وچ تي جيڪي اعراف تي ويٺل آهن ونادا اصحاب الجنت اصحاب النار جهنمي ڳالهائن ٿا جنت وارن سان پوء الله سائين اهو ڪميونيڪيشن جي ۽ هتان ٿيندي هن گلوب هن مان هتان ٿي ڪميونيڪيشن ٿئي ان قجد وجدنا ما وعدنا ربنا حقا ته جنتي جهنم وارن کي چون ٿا ته ڏيو خبر اسان کي جو الله سائين قرآن ۾ چيو ته جنت ۾ هي هي مزا هوندا ته اسان ساڳي قرآن ۾ پڙهيو ته جهنم ۾ هي هي شيون هونديون ته اسان ته تهان ڪنفرم ٿا ڪيون ته جيڪو الله سائين چيو هو سو واقعي اسان کي جنت ۾ ملنديون فهل وجدتم ما وعد ربڪم حقا پوء جهنم ۾ به اهي عذاب آهن جيڪي قرآن ۾ الله سائين چيا ته جهنمي چوندا قالوا نعم چوندا ها ها بلڪل اهي ساڳيون ڳالهيون اسان کي پادر پيدا ڪن پاڻي پي پارو مري ويا آهيون فاذن مؤذن بينهم ته وچ تي ڪو اعلان ڪندو ان لعنت الله علی الظالمين چوندو ڀلي ڳالهايو پر ظالمن جن ظلم ڪيو جن کي الله کي ڇڏي ڏنو انهن جي مٿان لعنت آهي لعنت به هڪڙي قسم جو عذاب آهي ڪهڙي لعنت آهي الذين يصدون عن سبيل الله اهي جيڪي الله جي واٽ کان ماڻهن کي جهلين ٿا. پهريون الله جي واٽ کان جهلڻا ماڻهن کي چون ٿا قرآن ترجمي سان نه پڙهو اها الله جي واٽ کان جهلڻا ڇاڪاڻ ته الله سائين قرآن انسان جي ليول تي لاٿو آهي هن جو لفظي ترجمو هڪ انسان جي ليول ۽ عقل سان بلڪل ميچ ٿو ڪري الله ظالم ڪونهي ڪو جو جيڪو آهي سو ميٽرڪ جو پيپر جيڪو آهي سو پرائمري ٻار کي ڏيندو. اسان کان اهو پيپر ڏيندو جيڪو اسان جي ليول جو آهي ته هي قرآن اسان جي ليول جو آهي. ها ان جي لفظي ترجمي کي سمجهي پڙهڻ سان جنت ملي ويندي پر جيڪڏهن توهان هن کي مٿي ڪري پڙهندؤ تفسيرن ۾ ويندؤ ته جنت جا وڏا درجا ملندا پر ضرورت ڪانهي ڪا. الله تعاليٰ جي قرآن جي لفظي معنيٰ ۾ انفارميشن انف ملي ويندي جنهن تي هلندؤ تانگ ۾ تنهن ڪري چئي ٿو ته انهن تي لعنت آ الذين يصدون عن سبيل الله جيڪي الله جي رستي کان جهلين ٿا پوء يبغونها عوجا ۽ ان ۾ ڏنگائي ٿا ڏسن نه بابا هي توهان کان مٿي آ توهان سمجهي نه سگهندؤ الله ڀل ٺيڪ آ نه قرآن جون ٻه ٽي آيتون آهن هلو نه ٿا سمجهو پر نائنٽي نائن پرسينٽ ته توهان کي خبر پئجي ويندي نه هي معنيٰ ٿو ڪيان هاڻي والو هن آيت ڏي مان سنڌي ٿو پڙهان جيڪي چلو بريڪ وٺون ٿا. ڪرايو زيارت پنهنجي ڪرايو زيارت پنهنجي ڪرايو. السلام عليڪم ورحمة الله وبرڪاته پروگرام فلاح آخرت ۾ ڀليڪار ڳالهه ڪيون پيا ته انهن جي جيڪي الله جي رستي کان روڪن ٿا ۽ الله جي رستي کي ڏکيو ڪن ٿا ڪير آهن وهم بالآخرت ڪافرون اهي آخرت کي مڃن ئي ڪون ٿا هاڻي اچي ٿو جيڪو اعراف جو ميدان آ هن ۾ اهي ماڻهو آهن جن جي نيڪي بدي برابر ٿي وئي آ بينهما حجاب معنيٰ جنت اعراف ۽ جهنم جي وچ ۾ ڀت آ معنيٰ ٽپي نٿا سگهندا وعلي الاعراف رجال يعرفون ڪلا بسيماهم اهي جيڪي اعراف تي ويٺل آهن سي هن فرنٽ لوب پيشانيء سان سڀني کي سڃاڻندا هوندا ان وقت هي توهان جي پيشاني تيز ٿيندي نادوا اصحاب الجنت جنتين کي سڏ ڪندا ان سلام عليڪم چوندا جنتي ڀائرو سلام عليڪم لم يدخلوها وهم يطمعون جنت ۾ اعراف وارا ويا ڪونهن پر اميد اٿن ته وڃون ڇاڪاڻ نيڪيون بديون برابر ٿي ويون آهن ته انهن کي چوندا ته الله ڇا ٿو چئي؟ چئي ٿو فمن يعمل مثقال ذرة خيرا يره توهان جيڪڏهن هڪڙي نيڪي ايٽم جي برابر ڪندؤ، ذرة معنيٰ ايٽم، اها به توهان جي تارازي ۾ ترندي، ومن يعمل مثقال ذرة شرا يره هڪ ايٽم جي برابر برائي ڪندو اها به ترندي. هڪڙي ايٽم جي برابر جي نيڪي هجي ها ته اعراف مان هو جنت ۾ وڃن ها، پر جي هڪڙي ايٽم جي برابر ڪا برائي هجين ها تارازيء ۾ ته جهنم ۾ وڃن ها. وقال الذين ڪفروا ۽ ڪافر چوندا ته اسان تي قيامت ڪڏهن نه ايندي. کين چئو ته هائو، مون کي پنهنجي ان پالڻهار ڳجهه ڄاڻيندڙ جو قسم آهي ته اوهان وٽ ضرور ايندي، جنهن کان ذري جيترو نڪي آسمان نڪي زمين ۾ ڳجهو رهي ٿو، يعني، لا يعزب عنه مثقال ذرة في السماوات ولا في الارض معنيٰ الله تعاليٰ کي هن ڪائنات ۾ هڪ ايٽم جي برابر جيڪا آهي نه ڪا شيء ان کان لڪل آهي نه ان کان آهي ۽ ولا اصغر من ذلڪ ولا اڪبر ۽ ايٽم جا جيڪي ننڍا ذرا آهن جيڪي آهن مثال طور اندر ايٽم جي اندر نيوٽران آهن پروٽان اهي ننڍا ذرا به ان کان لڪل ڪونهن الا في ڪتاب مبين بلڪه ان جي پڌري ڪلاب ۾ لکيل آهن تنهن ڪري رب فرمائي ٿو ته قل ادعوا الذين زعمتم من دون الله الله کان سواء جن کي توهان سڏيو ٿا ڇو ته الله توهان کي ساهه جي رڳ کان ويجهو آهي الله کان سواء جنهن کي به سڏيو ٿا لا يملڪون مثقال ذرة في السماوات في الارض ته الله چئي ٿو مون کان سواء جنهن کي به توهان سڏيو ٿا مئل کي سڏيو ٿا اهي هڪ ايٽم جي برابر به هن ڪائنات جي پراپرٽي جا مالڪ ناهن، وما لهم فيها من شرڪ نه ڪو مون سان انهن جي ڪا پارٽنرشپ آ، وما له منهم من ظهير ۽ نه ڪو وري ڪو الله جو مددگار آ جو الله چئي ته هنن جي مون تي ٿورو ڪيو اٿس هن مون کي چنڊ ٺاهي ڏنو آ. الله فرمائي ٿو، اذا صرفت الابصار تلک اصحاب النار وري هو جيڪي ويٺا آهن نه اعراف تي، هاڻي وري هيڏي جو منهن ڪندا ته جهنمين کي ڏسندا ته ڏسي ڏڪي ويندا، چوندا قالو ربنا لا تجعلنا مع القوم الظالمين الله سائين هي ته وڏا ظالم ها، انهن ڏي اسان کي نه موڪلجانء، ڇو ته وچ تي ويٺا آهن. وناديٰ اصحاب الاعراف رجالا يعرفون بسيماهم پوء اعراف وارا پنهنجي پيشاني سان وري جهنمين کي ڳالهائيندا، چوندن، قالوا ما اغنيٰ عنڪم جمعڪم اڙي چئين ته پوء توهان کي وڏير پئي دولت، پراپرٽي، رشوت جا پئسا هيڏا ڊيڍ ڪري توهان گڏ ڪيا آهن، اهي توهان کي ڪم ڪونه آيا نه؟ وما ڪنتم تستڪبرون چوندي ٽيڳر ڪري وڏين گاڏين مان لهندا هئو هٿ هيئن ڪري لهندا اهي ڪم آيو توهان کي؟ اهي ته مرڻ کان پوء توهان سڀ ڇڏي ويؤ ۽ وري جيڪي هي جنتي آهن، اهؤلاء الذين اقسمتم اهي آهن توهان دنيا ۾ قسم کڻندائو، لا ينالهم الله برحمت، چوندا هي ته فقير آهن غريب آهن، هروڀرو بک ٿو مري چئي ٿو مان حلال کائيندس، توهان وڏيرا ۽ توهان امير ماڻهو چوندائو هي ڇڏيو هي پنهنجو جيڪو سو انهن جو الله سائين هن تي ڪهڙي هن تي هن هن دنيا ۾ انهن کي اهڙو غريب ڪيو اٿئي ته اڳتي ڇا ڪندو، توهان انهن جي لاء اهي ماڻهو جن جي لاء توهان چوندا هئو قسم کڻندا هئو ته الله هن تي ٻاجهه نه ڪندو، ادخلوا الجنت ته الله ڇا چيو هنن کي؟ چيائين هلو جنت ۾ لا خوف عليڪم ولا انتم تحزنون نه توهان کي خوف ٿيندو نه توهان کي غم ٿيندو. وري جيڪي آهن سي جهنمي سڏ ٿا ڪن مائٽن کي جيڪي جنت ۾ آهن. ناديٰ اصحاب النار اصحاب الجنت چوندا جنتين کي چوندا ٻانهون ٿا ٻڌون ان افيضوا علينا من الماء چئي ٿو اهو پاڻي جيڪو ٿڌو ٿا پيو پيا اسان ڏي ٿورو موڪليو او مما رزقڪم الله يا کائو ويٺا اتان ته ڪا ٻوٽي اڇلايو ڪا شيء ڪيو ته ڇا چوندا جنتي قالوا ان الله حرمهما علي الڪافرين توهان ڪافر آهيو تنهن جي ڪري توهان تي اهي شيون حرام ڪيون ويون آهن. ڪير آهن اهي؟ الذين اتخذوا دينهم لهوا ولعبا توهان هن دين کي، قرآن کي، مشڪري ڪري سمجهيو نه ته مولوين جو ڪتاب آهي ڪڏهن توهان پڙهندا هئا وڌ ۾ وڌ کڻي وري وڌ ۾ وڌ ڪندا چمي مٿي رکندا اڙي بابا ان لاء ته آيو ئي ڪونهي هي ته آيو آهي ته توهان هن کي پڙهي ۽ سمجهو غرتهم الحيات الدنيا توهان کي زندگي هن جي ٺڳي ڇڏيو ۽ فاليوم ننساڪم، تنهنجي ڪري اڄ قيامت جي ڏينهن توهان کي هن جهنم ۾ اڇلائي الله وساري ٿو ڇڏي، توهان جو چيپٽر بند ٿو ڪري، ڪما نسوا لقاء يومهم هذا جيئن توهان هن حساب ڪتاب جي ڏينهن کي وساريو. ڪڏهن به جڏهن ڪو عمل ڪندا اهو نه سوچيندا هو ته مون فرشتا لکن پيا ٿا الائي نگيٽو ٿا مارڪون ڏين يا پازيٽو ڏين ٿا. وما ڪانوا بآياتنا يجحدون ۽ آيتن جو انڪار ڪندا هئا. ملن ملن جو ڪتاب آهي ملن جون ڳالهيون آهن. وري ناديٰ اصحاب النار اصحاب الجنت. الله تعاليٰ فرمائي ٿو ته نبي سائين فرمايو ته مان توهان کي نه ٻڌايان ته ڪي وڏا گناهه ڪهڙا آهن؟ نمبر ون چيائون ٻڌايو سائين، چيائين الله سان شرڪ ڪرڻ ۽ ماء پيء جا حق نه ڪرڻ ۽ چيائين ته جيڪو سو وري ڪوڙ ڳالهائڻ ۽ ڪوڙ ڳالهائڻ، ڪوڙ ڳالهائڻ، ڪوڙ ڳالهائڻ، چوندو رهيو ته ڪوڙ نه ڳالهائجي. انهيء کان پوء اچي ٿو انما التوبة علي الله للذين يعملون السوء باقي توبه جو در کليل آ، رب سائين فرمائي ٿو توبه انهن جي توبه ڪرڻ جوڳائيندي الله کي جيڪي بي سمجهائي سان گناهه ڪندا آهن وري جهٽ پٽ توبه ڪندا آهن هاڻي جيڪڏهن اسان کان غلطيون ٿي ويون آهن ته هاڻي گهرو نه توبه اٿو تهجد ۾ الله سائين معافي ڏي هاڻي مان اهو ڪم نه ڪندس پوء پ يتوبون من قريب معنيٰ مرڻ کان اڳ ۾ توبه ڪجي. ائين نه ته جڏهن ٽي بي ٿي وڃي ڊاڪٽر چئي هاڻي ڪونه ڇٽندو پوء سائين سڄو ڏينهن ويٺو جهور جهور ڪري الله سائين توبه الله نه نه جوانيء ۾ توبه ڪيو بيماري نه هجي انهي ۾ توبه ڪيو تندرستيء ۾ توبه ڪيو فاولئک يتوب الله عليهم پوء الله انهن جي توبه قبول ڪندو وڪان الله عليما حڪيما بيشڪ الله تعالي ڄاڻندڙ حڪمت وارو آهي. باقي، ام حسب الذين في قلوبهم مرض ڇا جن جي دلين ۾ بيماري آ، تن ڀانئيو آهي ته ڇا الله سندن اهي دل جون ڳالهيون ٻاهر نه ڪڍندو؟ ولو نشاء لاريناڪهم اريناڪهم چئي ٿو ته جيڪڏهن اسين گهرون نه ته هي ماڻهو ڪيڏو بڇڙو آ ته اسان ڏيکاري سگهون ٿا فعرفتم بسيماهم اسان هن جي هن فرنٽل گلوب مان اهڙي انفارميشن ڪڍون جو توهان کي يڪدم توهان کي خبر پئجي ويندي ته ڪيڏو بڇڙو ماڻهو آ پر الله تعاليٰ لميٽيڊ ڪڍي ٿو ايتري ڪڍي ٿو پر اهو جيڪو انسان نيڪ آ نه انهيء جي لاء ان جي فرنٽل گول مان انفارميشن نڪري ٿي ته هي ويچارو واقعي مسڪين آ گهري ڪونه ٿو پر هن کي ضرورت آ اها انفارميشن توهان کي هتان ملي ويندي وتعرفهم بلحن القول بلڪه ان جي ڳالهائڻ مان به توهان کي خبر پئجي ويندي والله يعلم اعمالڪم بيشڪ الله تعاليٰ جيڪو سو توهان جي عملن کي ڄاڻي ٿو. يعرف المجرمون بسيماهم آخرت جي قيامت ڏينهن تي هي جيڪو فرنٽل گلوب آهي ان تي اسڪين لڳندو ۽ پوء پٽي تي ويندو جنت ڏي ويندو اعراف ڏي ويندو جهنم ۾ يعرف المجرمون بسيماهم ڏوهاري پنهنجي شڪل مان سڃاڻ هتي لفظ ان ترجمو ويچاري ڪيو آهي شڪليون ليڪن سيماهم معنيٰ فرنٽل لوب جيڪو هي انفارميشن جي ويوخوي النواصي والاقدام ۽ پوء اهو اسڪين جو ٿيندو ته خبر پئي ڏوهاري آهي ته يڪدم پهرين ته هٿ پوندس وارن ۾ ٻيو پيرن ۾ معنيٰ يؤخذ بالنواصي والاقدام معنيٰ ڄنڊن ۽ پيرن مان پڪڙبا، فبأي آلاء ربڪما تڪذبان پوء پنهنجي الله جي ڪهڙين ڪهڙين نعمتن کان توهان پر جڏهن پڪڙيا ويندا ته جاءت ڪل نفس معها سائق و شهيد ٻه ماڻهو توهان سان گڏ هلندا جنت ۾ وٺي وڃڻ لاء جهنم ۾ وٺي وڃڻ لاء اعراف ۾ وٺي وڃڻ لاء هڪڙو هوندو جيڪو توهان کي رستو ڏيکاريندو ٻيو وري توهان جو اعمال نامه به کڻي ويندو لقد ڪنت في غفلة من هذا چي مرڻ کان اڳ ۾ توکي اهي ڳالهيون وسري ويون. اهي ڳالهيون ته اهي آيتون قرآن ۾ آهن نه، پڙهندؤ ته ايندؤ نه معنيٰ ته چئي ٿو لقد ڪنت في غفلة من هذا توهان بيشڪ بي خبر هو هنن ڳالهين کان فڪشفنا عنڪ غطاءڪ فبصرڪ اليوم جي پر هاڻي ته توهان کي سڄي خبر پئجي وئي. هاڻي ته توهان کي چڱي برائي جي خبر پئجي آهي پر هاڻي توبه جو ٽائيم ئي ڪونهي ڪو. هاڻي توهان کي پئجي وئي خبر. تنهن جي ڪري جيڪو سو اهو آهي ته الله تعاليٰ اسان کي ۽ توهان کي انهن شين جي سمجهه عطا فرمائي ته الله تعاليٰ هي قرآن پڙهي سمجهي پڙهڻ جي لاء ڏنو آهي. ۽ انهيء سان گڏ وري حديث شريف آ، رسول الله صلعم جٿي جٿي ڪا ڳالهه ايڪسپلين ضروري آ ڪئي اٿئين، پر هن قرآن جي لفظي معنيٰ ۾ توهان کي انفارميشن ملي ويندي، ان لاء تفسير پڙهڻ جي ضرورت ڪانهي. هاڻي توهان ڏسو نه مسجدن ۾ ڇا ٿا ڪن، هڪڙي ٻه آيت پڙهي پوء ڪلاڪ ان جي تفسير بيان ٿا ڪن، تنهن جي ڪري ماڻهو مري ويندا تنهن ٻه ٽي سيپارا به نٿا نڪرن، توهان بابا تڪڙ ڪري ٽن مهينن ۾ قرآن معنيٰ سان پڙهي وڃو توهان کي انفارميشن ملي ويندي. انشاء الله هي پروگرام صبح جو ستين بجي رپيٽ ٿيندو. الله تعالي کان دعا ٿو گهران الله توهان کي اسان کي سمجهه عطا فرمائي سبحان ربک رب العزت عما يصفون والسلام علي المرسلين والحمد لله رب العالمين. ڪرايو.